بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے راہگیر آفیشل۔ اساں ایں ٹائم موجود ہیں دنیا پور دی وستی وچ اور ایں علاقے دے جیڑھے مکین ہن او تمام موضع ہاموں والا، وستی دنیا پور اور اتھاں کر جیڑھا علاقہ شہر لڳدے، فاضل پور شہر ہے، چھوٹا موٹا جیڑھا ضلع راجن پور، تحصیل وی راجن پور ہے۔ تاں اساں انہیں بزرگیں کنوں اور انہیں نوجوان ساتھی جیڑھے نے سیلاب زدگان سارے حضرات اتھے کر کٹھے تھئے ٻیٹھن اور انہیں دا مطالبہ ایہو ہے کہ ساݙے تک امداد نہیں پہنچدی۔ اساں ایں ٹائم جیڑھا نا مشکل دا شکار ہیں اور نہ کسی قسم دا کوئی راشن، نہ کسی قسم دی کوئی مالی امداد ݙتی ویندی پئی ہے۔ اچھا، ہݨ ایں ٹائم جیڑھا نا بزرگیں دا شکوہ ہے کہ بھئی ساݙے گھر ڄلو تے اتھاں دی ویڈیو بݨاؤ تاکہ انہاں لوگیں کوں یقین آوے۔ گھر ترٹے پن، کندھاں جیڑھیاں دیواراں، چار دیواراں او منہدم تھی چکین، پاݨی پیوݨ کیتے کائنی، گھاہ وغیرہ جیڑھے جانوریں کیتے او کائنی، جانور خان ساریں دے لڑھ ڳن۔ اور جیڑھی صورتحال ہے راشن دا انتہائی حالت ہے کہ کھاوݨ پیوݨ کیتے انہیں کولوں کجھ کائنی۔ تاں جیڑھے یعنی فلاحی ادارے آندن یا فلاحی تنظیماں آندن، او آ تے مین سڑک دے اتے ٻہہ کے اتھیں چیزاں ونڈی ویندن، اندرون دیہات او نہیں ونڄ سڳدے۔ تاں اندرون دیہات جیڑھی ہے، جیڑھی کہ کئی کئی میل تک سفر ہے، تاں اوندے حالت اے ہے کہ انہاں تک کسی قسم دا تعاون حالی تک کائنی مہیا کیتا ڳیا۔ تاں اساں انہاں بزرگیں کولوں پچھدے ہیں۔ بزرگو، سب توں پہلے تاں ساکوں اے ݙساؤ کہ اپݨا پہلے ایڈریس چا ݙساؤ، ناں ݙساؤ چا، نال ایڈریس ݙساؤ چا، یعنی کہ جیڑھی جا تے کھڑے ہیں، ٹھیک ہے نا؟ اے ݙساؤ چا۔ تاں تساں اے وی ݙساؤ کہ جیڑھے علاقے دے وچ تساں کھڑے وے یا جیڑھی تہاݙی وستی ہے، اتھاں تک مالی امداد پہنچی ہے، نہیں پہنچی، کسی قسم دا کوئی تعاون تھئے حکومت دی طرفوں یا فلاحی تنظیمیں دی طرفوں؟ کوئی نہیں تھیا سائیں۔ اتھاں بکھے تسے ترائے ݙیہاڑاں اے ٹٻیاں بݨا تے ٻہندے رہ ڳیوں۔ راشن چلدا پئے تاں پکیں سڑکیں تے چلدا پئے، اساں ݙو کوئی نہیں آیا۔ بکھے تسے ترائے ݙینہہ ٻچے ساݙے ٻیٹھے رہ ڳن۔ مال لڑھ ڳن، داݨے ݙکھائن تے داݨے کھاوݨ دے نہیں۔ ہر چیز لڑھ ڳئی، کوئی حکومت اساں نال تعاون نہیں کیتا۔ میت ݙو ݙیہاڑاں اساں رکھی کے رہ ڳیوں، ساݙی میت نہیں چوی ساݙے گھر دے وچوں۔ اساں فیض آباد دے اتے اساں اوکوں 2 وڄے بغیر غسل دے اساں چاتی تے رہ ڳیوں۔ اساں حکومت کوں آکھے تے حکومت آئی، اتھوں کہیں کنوں پچھ ݙیکھو، اساݙی او میت چوا تے ٹریفک بند کرائیے سے۔ اساݙی میت چا تے اساں 2 وڄے رات دے اساں فیض آباد ونڄ دفنائیے۔ اساں نال اتنا ظلم تھیا ڳئے جیندی حد آکھݨ دی کائنی۔ اڄاں تاݨی وی اساں کنے کوئی راشن نہیں ملدا پیا۔ جیرھا بندہ رہے انہیں کوں ٹکر ویندے، اوہو گدھی ویندے، اساں ݙو کوئی نہیں آوݨ دا۔ موضع ہاموں والا ہے، وستی کشاݨی مشہور ہے، دنیا پور اساں وچ ٻیٹھوں، قوم ہوڑا۔ او اپݨا ہر کوئی اپݨا گھندے کھڑن، کھاندے پیندے کھڑن، اساں ݙو نہیں آندے۔ حضور مہربانی کرن، اساں نواز شریف کوں آہدے پیوں مہربانی کر تے، ڈپٹی سپیکر کوں آہدے پیوں مہربانی کر تے، اساں ݙو توجہ کر تے اساں ݙو امداد کیتا ونڄے، بسترے ملے ونڄے۔ اساں کنے تمبو کائنی، کہیں کنے تمبو اساکوں نہیں ملے ڳئے۔ اساݙے ٻال بارش تے پئے رہ ڳن۔ ہݨ چٹکن ٻچے ساݙے چٹکن، مچھر اتنا ہن، بے بہا ہن، وݙے وݙے مچھر ہن۔ مال تڑپدا پئے۔ حکومت مہربانی کر تے سپرے لڳی ونڄے، اے مچھر مارے ونڄن۔ بیمار اتنا ہن، ٻچے معصوم ہن، جیندی حد نہیں آکھݨ، اے ݙیکھ گھنو پاݨی تساں۔ اے پاݨی ݙیکھو، اے ساݙی کپاہ ݙیکھو تساں۔ اساں ایندے وچوں ہک مٹھ نسے مار سڳے۔ اے کپاہ دی جھٹکی ݙکھوا دا، اے ݙیکھ کنی با۔ اے سامݨی کپاہ تہاکوں نظردی پئی ہوسی۔ اچھا، اے اساں اگر اے دے ساݙے مطلب اگر کیمرہ مین ݙکھا سڳے تاں اے بالکل حال وی واڑ اچ کپاہ دے وچ پاݨی کھڑے تھیا، یعنی اتھاں جیڑھی رادھی آبادی ہے او بالکل اجڑ ڳئی ہے۔ اتھوں دے لوگ جیویں انہیں دے گھر اجڑین، ایویں انہیں دے رادھیاں وی اجڑ ڳئن، انہیں دے مال مویشی لڑھ ڳئن، انہیں دے جیڑھے ضروریات دی زندگی دے سامان ہن، او وی بالکل ناکارہ تھی چکن۔ انہیں کولوں کپڑے کائنی، انہیں کیتے کھاوݨ کیتے راشن کائنی، انہیں کیتے پاوݨ کیتے کپڑے کائنی، اور آوݨ ونڄݨ دے رستے جیڑھے ہن، او بالکل ختم ہن۔ ہݨ بحال کیتے ڳئن۔ ہݨ جیڑھے نا رستے انہیں دی وستی تک پہنچ سڳدن۔ اگر کوئی مخیر حضرات یا فلاحی تنظیماں انہیں تک آوݨا چاہن تاں او بالکل آرام نال آ سڳدن۔ اگر تہاݙے تک کوئی بندہ آوے تاں مطلب سکھا رستہ کیڑھا لڳسی جیڑھے تہاݙی وستی تک؟ سکھا رستہ لڳسی ساݙا ہاموں والا سی، اڳوں عرفات پمپ ہے، فاضل پور دے اورلے پاسوں کرلا ربیت روڈ مشہور ہے۔ وستی ہوڑا، اساں نال کوئی امداد کر سڳو۔ اساں فلڈ دے وچ نے، فلڈ اساں کنے تار سے، اساں کھٹڑیں دے اتے کھٹڑے سٹ کریندے، اتنا پاݨی ہا، اساں کوں پاݨی ݙو جاڑے پاݨی نہیں ملیا۔ ساݙے ٻچے بکھے رہ ڳئے، اساں بکھے تسے رہ ڳئے، بکھ اساں تسے کنوں الا نہ سڳدے ہاسے۔ ساݙے مال لڑھ ڳئن، ساݙے مقصد داݨے لڑھ ڳئن، ساݙی کوئی شے نہیں بچی۔ مقصد ہیں ٹائم ساݙے گھر سارے ختم تھی چکے ہن، نہ ساݙے کوئی چھاں دا مقصد بݨیا ہویا کوئی ہے۔ اساں چٹکے تے مال وی ساݙے دھپ تے ہن، اساں وی دھپ تے ہوں۔ مہربانی تھی سڳے، مقصد موضع ہاموں والا دنیا پور جیڑھا ساݙا مقصد ہے وستی ہوڑا۔ مقصد ہے جیڑھی امداد تھی سڳے ساکوں، اتنا ساکوں گھریں واسطے امداد ݙیو، کیوں جو اتوں سیالا آ ڳئے۔ اساکوں گھریں وچ ٻہہ تے ݙیو، ساکوں ٻاہر نہیں ملدی، ٻاہر والے لوک کھا ویندن۔ تمبو آ کریں تے لائے نے، تساں آ کریں تے ݙیکھ سڳدے ہو، ٻاہرے لوک آ کریں تے گھندے کھڑن۔ اساں کنے کوئی امداد نہیں پئی پہنچدی۔ مہربانی کرو، شناختی کارڈ میرا نمبر ݙیکھے تے پڑھ تے ݙکھائے۔ میرا ناں ہے خلیل احمد ہوڑا۔ شناختی کارڈ نمبر ݙسایا سئیں۔ انہاں دا سئیں موضع ہاموں والا، موضع ڈاکخانہ فاضل پور، ضلع راجن پور سئیں۔ تے انہاں دا جیڑھا نا، اے خلیل احمد انہاں دا ناں ہے۔ اور انہیں بھائیاں کوں آ کے انہاں نال رابطہ کرو۔ جی، سارے اتھوں دے۔ جی، آ کر تے ساݙے گھر ݙے سڳدو، نہ اساں کنوں گھر بݨ سڳدن، تاں نہیں ساکوں کھاوݨ دی کوئی شے نہ ݙے سڳو۔ مہربانی کرو، ساکوں اپݨے گھر بݨوا ݙیو، نہ ساݙے گھر بچ ڳئن، نہ چو دیواریاں بچ ڳئن، نہ ساݙے مال بچ ڳئن۔ مہربانی جتنا تھی سڳے ساݙے اتے ترس کرو۔ کوئی ساݙے اتے آ کر تے کوئی ترس کائنی پیا کریندا۔ میݙی حکومت کوں اے مقصد التجا ہے، اور میں عرض کر تے آہدا پیاں، اے سارے وستی ہوڑے دے وچ موضع ہاموں والے دا مہربانی کر آ تے ساکوں ݙیکھن جو اساں کوڑے ہوں یا اساں مقصد دے سچے ہوں۔ ساݙے کوئی گھر نہیں بݨ چکے۔ السلام علیکم۔ ٹھیک ہے ناظرین، اساں تہاݙے تک ایہو پیغام پہنچاوݨا ہا کہ اتھاں اے وقت دی ضرورت ہے، انہیں کیتے سب توں جیڑھے اے چاہو اپݨا، سب توں پہلی چیز ہے کہ انہیں دا جیڑھا نا بنیادی آپ تے ایریا ݙیکھن، انہیں دی وستی ݙیکھن۔ اے علاقہ پورا جیڑھا پسماندہ علاقہ ہے، جیڑھا جتھاں کہ دیہاتی ایریا ہن، اتھاں حالی تک امداد کوئی نہیں پہنچی۔ جیڑھا اکا دکا کوئی اتھوں نکل کے مین روڈ تے ونڄ ٻہندے، کوئی ہتھ مار آوے تاں مار آوے، ورنہ انہیں کوں ایݙے تنظیم کسی قسم دی کوئی فلاحی تنظیم نہیں آئی، کوئی کسی قسم دا کوئی مخیر حضرات انہیں تک نہیں پہنچے۔ تاں انہیں دی گزارش ہے، انہیں دی اپیل ہی ہے کہ ساکوں راشن اور جیڑھے سارے ضروریات زندگی سامان ہن، او میسر کیتے ونڄن، اور ساݙے کیتے جیڑھے اتھوں دے آبادی ہے، او آکھدی ہے کہ ساکوں جاہ بݨوا تے ݙتی ونڄے، تاکہ سیالا اتوں سر دے اتے آ ڳئے، 2 مہینے بعد تاں بالکل سردیاں پوݨ شروع تھی ویسن، انہیں دا رہݨ ذرا مشکل تھی ڳئے۔ اتھاں کر سپرے کیتی ونڄے تاکہ وبائی امراض جیڑھے ہن او جنم نہ گھنن۔ تاں اساں ہی امید نال کہ اے اللہ کریسی، اے حکومت پاکستان، صوبائی حکومت اور مخیر حضرات ایں سنجیدہ ایں ایریا کوں گھنسن اور انہیں دے جیڑھے مسائل ہن او حل کرواݨ دی کوشش کریسن۔ ٹھیک ہے ناظرین، انشاءاللہ ول ملسوں کہیں نویں ویڈیو اچ۔ اللہ حافظ۔